گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتہ، بنجاہی حکومت ءِ ترقیاتی اقدامات ءُ مہلوک دوست منصوبہ صوبہ ءِ وشحالی ءُ ترقی ءِ نوکیں راہ پچ کنگ ءَ آں۔ بنجاہی وزراء احسن اقبال ءُ جام کمال خان ءَ چہ گند ءُ نند ءِ نیام ءَ اے گپ جتگ۔ گورنر ءَ گوشتہ، بلوچستان ءَ تعلیم، جان سلامتی، انفراسٹرکچر ءُ روزگار ءِ پڑ ءَ ترجیحی بنا دیمروی برجاہ ایں۔ بلوچستان ءِ دارالحکومت کوئٹہ ءَ تیرگواری ءِ ویل برجاہ ایں۔ سریاب روڈ ءِ سرا طارق اسپتال ءِ نزیک ءَ ناشناسیں مردمانی تیرگواری، یک مردمے بیران ءُ یکے ٹپی۔ دومی نیمگ ءَ تھانہ نیو سریاب ءَ لوگ واجہ ءَ تیرگواری کنان ءَ وتی لوگی کشتگ۔ پولیس عملہ ءَ گوں بروقت کاروائی کنان ءَ ملزم سلاہ ہوار دزگیر کنگ بوتگ۔ خانوزئی ءُ مسلم باغ ءَ درقانونی مائننگ ءِ سرا سروزیر بلوچستان ءَ برانز شانی درشان کتگ ءُ زوت کاروائی ءِ فرمان داتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ خانوزئی ءُ مسلم باغ ءَ درقانونی مائننگ زوت بند کنگ بہ بیت۔ محکمہ معدنیات ءُ ضلع انتظامیہ بلا تاخیر کاروائی کنان ءَ رپورٹ پیش بکناں۔ حکومت بلوچستان ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ راہشون شاہ جی صبغت اللہ ءِ 3 ایم پی او ءِ دزگیری ءَ مزید 30 روچ ءِ توسیع کتگ۔ گوستگیں ماہ 27 مئی ءَ شنگ بوتگیں حکم نامہ ءَ محکمہ داخلہ ءَ شاہ جی صبغت اللہ ءَ عوامی تحفظ، امن ءُ امان ءِ جاورحال ءِ مد نظر ایر کنان ءَ سیمی رندا 3 ایم پی او ءِ ردا دزگیر کتگ۔ کوئٹہ ءِ ایڈیشنل ڈپٹی کمشنر جنرل محمد انور کاکڑ ءِ چیردستی ءَ عید الاضحی ءِ تیاریانی درگت ءَ دیوان برجم دارگ بیتگ۔ دیوان ءَ تیوگیں شہر ءِ صفائی، طبی آسراتی، ایمرجنسی انتظام، جامع پلان تیار کنگ بیتگ۔ صفا کوئٹہ ءِ نیمگ ءَ چہ دلوتانی آلائش جم کنگ ءِ واستہ ہاسیں گامگیج کنگ بوتگ، جبکہ سوزوکی گاڑیاں شہر ءِ صفائی ءِ واستہ متحرک بیاں۔ شمالی وزیرستان ءِ دمگ دتہ خیل ءَ سیکیورٹی فورسز ءِ چیریں ہال ءِ سرا بھارتی ایجنٹ ءِ سرا عمل پیرا خوارج ءِ ہلاپ کاروائی کنان ءَ تیرگواری کنگ بوتگ۔ اے نیام ءَ 14 بھارتی اسپانسرڈ خوارج جہنم واصل کنگ بوتگاں۔ I S P R ءِ ردا دمگ ءَ کلیئرنس آپریشن برجاہ ایں۔ کراچی ءِ جتائیں دمگاں یک رندے واتر زمین چنڈ مارگ بیتگ۔ قائد آباد، شاہ لطیف، بھینس کالونی ہوار جتائیں دمگاں زمین چنڈ بوتگ۔ زمین چنڈ ءِ ترندی 3.1، جہلانکی 80 کلومیٹر ریکارڈ بوتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زلزلہ ءِ مرکز ملیر ءَ چہ 10 کلومیٹر دیر مشرق ءِ نیمگا بیتگ۔